дар шурӯи ҳафтаи нав хабарҳо ва гузоришҳои 5 июнро аз студияи марказии радиои озодӣ пешниҳоди шумо мекунем. салом, бархи аз мавзӯъҳои имрӯз. ба ақидаи кишоварзони тоҷик яке аз сабабҳои болоравии нархи маҳсулот ба бозор роҳ наёфтани онҳо мебошад. 4 кишвари арабӣ Қатарро бо пуштибонӣ аз терроризм ва ҷунбишҳои ифротӣ муттаҳам карда равобити дипломатӣ бо ин мамлакатро қатъ намуданд. ва дар марҳилаи ниҳоии тамрини антитеррор 2017 мушаки Искандар ҳадафҳоро дар масофаи 140 километр маҳв намуд. ҷанбасти размоиш. созмони амният ва ҳамкории Аврупо шурӯъ аз моҳи оянда мақоми намояндагиашро дар Тоҷикистон поинтар мебарад. То кунун кӯмаки ин созмон барои рушди демократия, муроати ҳуқуқи инсон, ислоҳоти иқтисодиву иҷтимоӣ ва мубориза бо терроризму ифротгароӣ ба Тоҷикистон расидааст. Тағйири мақоми намояндагӣ метавонад ба маънои маҳдудтар шудани фаъолияти созмони мазкур дар қаламрави Тоҷикистон бошад. Мардони Муҳаммад мавзӯъро идома медиҳад. در حالی که در روابط سازمان امنیت و همکاری اروپا و تاجیکستان یک نوع سردی راه یافته است، ولی یک مقام پارلمان تاجیکستان معتقد است که این وضعیت با همکاری‌های اصولی سازمان با نفوذ بین‌المللی با تاجیکستان اثر جدی نخواهد گذاشت. عالم سلیمزاده رئیس کمیته بین‌المللی اتحادیه‌های جمعیتی و اطلاعاتی مجلس نمایندگان تاجیکستان روز 5 ایون به رادیو آزادی گفت شاید یکی از سبب‌های سر شدن روابط میان تاجیکستان و سازمان امنیت و همکاری اروپا شرکت گروه مخالفان در جلسه سالانه این نهاد در شهر ورشاوا در ماه سپتامبر سال گذشته بود. و گفت صحه به عنوان شریک و همکار تاجیکستان در مبارزه علیه تروریسم و افراطگرایی به حضور اعضای حزب ممنوع نهضت اسلامی و نمایندگان گروه‌های دیگر مخالفان که فعالیت آنها در کشور ممنوع شده و برخی از آنها تروریست اعلان شده‌اند نباید اجازت میداد. همزمان عالم سلیمزاده ابراز امیدواری کرد که همکاری‌های صحه با تاجیکستان در بخش‌های اجتماعی، نظامی، مبارزه علیه تروریسم و افراطگرایی همچنان ادامه خواهد یافت. و در این زمینه با کمک‌های فنی این سازمان بین‌المللی با کوشش‌های سرحدی کمیته دولتی امنیت ملی تاجیکستان در مجهزسازی دیدبانگاه‌ها و تأسیس مرکز آموزشی برای افسران مرزبانی اشاره کرد. همچنین با گفته عالم سلیمزاده پارلمان تاجیکستان با اسامبله پارلمانی اروپا همکاری‌های گسترده داشته و هیئت پارلمان تاجیکستان منتظم در جلسه‌های این نهاد شرکت می‌کند. در نظر است هیئت پارلمان تاجیکستان در جلسه اسامبله پارلمان اروپا در شهر مینسک پایتخت بلاروس در ماه ایول سال جاری شرکت کند. مردان محمد، رادیو صوفی، دوشنبه، آزادی. ҳафтаи гузашта шаҳрдории Душанбе ба хотири боло рафтани нархи маҳсулот раисони ду бозори калони пойтахтро аз вазифа барканор кард. Аммо коршиносон иваз кардани раҳбарони бозорҳоро илоҷи кор намедонанд. онҳо мегӯянд ба истилоҳ монополия шудани бозорҳо аз сӯи гурӯҳи тоҷирон ва аз чанд даст гузаштани маҳсулот ба нархи он таъсир мерасонад. худи деҳқонон дар суҳбат бо ҳамкорони мо шикоят карданд ки дар замин заҳмати зиёд мекашанд, аммо дар ниҳоят пушти дарвозаи бозор мемонанд. мисол гелосе ки мо инҷа ба мефурӯшем 5 сомон, бозор ба 10 сомон 8 сомон. мисол мо инҷа ба мефурӯшем 12 сомон, ин 12 сомон гелос 25 сом, 27 сом то 30 сом бозори шаҳри Душанбе. масофаи ин хоҷагиҳои ноҳияи ҳисор то ба шаҳри Душанбе тақрибан 5-6 километр аст, аммо дар ин ҳудуд вақте ки ба бозорҳои Душанбе бурда мешавад, нарх 1 маротиба, ҳатто дар баъзе ҳолатҳо 3 маротиба ва 2 маротиба зиёд мешавад. ҳукумати шаҳри Душанбе ба хотири коҳиши нархи маҳсулот дар бозор то шурӯи моҳи Рамазон با مسئولان بازار دهقان پایتخت یک از بازارهای مرکزی شهر مشورت نمود ولی نتیجه مثبت به بار نآورد. در روزهای اول رمضان نرخ‌ها برعکس گران شدند و ناراضگی ساکنان را به میان آورد. رئیس بازار دهقان و بازار شامنصور برکنار شده 4 روز می شود فضای این بازارها با تدبیرجویی‌های رئیسان نوی آن اندکی دیگر شده. نرخ کارتوشکا که به 5 و 6 سامانی برابر بود به 3.5 سامانی کاهش یافته. نرخ گوشت تا به 40 سامان رسیده بود اکنون به 36 سامانی پایین شده است. تمامی محصولاتی که وابسته به مردم است مهیا کردیم به نرخ‌های ارزان. حالا که در 2-3 جای کارخانه یارمارکا تشکیل شد و نرخ ارزان
خود کارخانه اقدام گرفت که همین بارو را خودش از تمام ولایت‌ها جمع آوری کند پیشکش مردم شده. حالا تنها گیلاس پروران نیستند که در روزهای رمضان دسترخوان‌ها را آرام می‌دهند و از محدودیت‌های راه یافتن به بازار شکایت می‌کنند. دهقانان کارتشک پرور و پیاز و سبزیکار هم عین همین شکایت را دارند. جا ایمن میگه بخیز میگه بعد ایسونش وای صاحبش میگه ایجا بگیر میگه ما صادو میکنیم سر میگه مال مهوی میکنم میگه جای من میگه بخیز میگه تمام. این نرخ‌ها از نرخ‌های همین دوره سال گذشته بلندند. کارشناسان بر این نظرند که فضای بازارهای دوشنبه را مافیایی که از حساب میانجیگران نزد دروازه‌های بازار، کارمندان ماموریت بازارها، ملیسه‌های منطقوی نزد بازارها و برخی از کارمندان حکومت شهر سامان یافته است تعیین و معین می‌کند. واقعا نرخ‌ها هم بعد از دیگر کردن رئیسان بازارها به پایان می‌روند، کمی به پایان می‌روند. کمی به پایان می‌روند زیرا خود رئیس بازار آنجا شرط می‌گذارد که نرخ‌ها رو پس کنید نباشد احوالاتون بد میشد. اما اگر با دینامیک نرخ‌ها در بازار نگاه کنید نرخ‌ها دائم مشغول بالروی هستند. اونا فقط بالروی رو میدانند و خلاص. سبب در آن است که یک نیروی بزرگ مغلوب نشونده در تاجیکستان وجود دارد که نام آن مافیا بازار است. مافیا بازار است و این مافیا استحصال کننده را نمیگذارد که به بازار نزدیکی کند. این مردمی که تماما از کشاورزی خبر ندارند حتی. طور تاجران و اقتصاددان ها میگویند چنین وضع تنها بستگی به بازارهای دوشنبه را ندارد. تقریبا در همه بازارهای کشور همین نحوه فعال است و مخصوصا با فرارسی ماه رمضان نرخ‌ها بالا رفته پس از روزه کاهش نمی‌یابند. مرزانبی خالقزاد، امردین عالم، شهر دوشنبه، رادیوی آزادی. котиби давлатии Иёлоти Муттаҳидаи Амрико Рекс Тиллерсон аз кишварҳои халиҷ даъват кардааст ки ваҳдатро аз даст надода барои рафъи ихтилофҳои мавҷуда талош варзанд. изҳороти мақомдори амрикоӣ дар ҳоле нашр шуд ки 4 кишвари арабӣ равобити дипломатӣ ва рафтуомади заминӣ, обӣ ва ҳавоӣ бо Қатарро мутаваққиф карданд. дар ин бора ҳамкорамон Соҷидаи Мирзо тафсилоти бештар дорад. بحرین، عربستان سعودی، امارات متحده عرب و مصر صبح دوشنبه 5 ایون یکی پس از دیگر اعلام کردند که رابطه های دیپلماتی را با قطر قطع می‌کنند. این کشورها تصمیم خود را به حمایت قطر از تروریسم و حفاظت از امنیت ملی ربط دادند. تلویزیون عربستان سعودی از قول منبع‌های رسمی گفت حکومت مملکت العربیه السعودیه انطلاقا حکومت مملکت عربستان سعودی با استفاده از حق صاحب اختیاری که توسط قانون‌های بین‌المللی کفالت داده شده است و حمایت از منفعت‌های ملی در مقابل تروریسم و اکستریمیسم تصمیم گرفت که روابط دیپلماتی و کنسولی با قطر را قطع نموده تمام رفت و آمد زمینی، آبی و هوایی با این کشور را متوقف می‌کند. بحرین قطر را به پشتیبانی از تروریست ها و دخالت در امور داخلیش متهم کرد. این کشور برای از قلمروش خارج شدن شهروندان قطر 14 روز داده است. قطر را همچنین از ائتلافی تحت رهبری سعودی نیز خارج کردند. این ائتلاف در یمن بر ضد شبه نظامیان حوثی مبارزه می‌برد. چند روز قبل نشانه‌های بروز تنش در بین کشورهای عربی و قطر در پی یک اظهارات منسوب به شیخ تمیم بن حمد آل ثانی به مشاهده رسید. قطر روز چهارشنبه 24 می اعلام کرد که خبرگزاری دولتی این کشور هک شده و اظهاراتی که به نقل از شیخ تمیم بن حمد آل ثانی امیر قطر در انتقاد از امریکا و در ستایش از ایران، حزب الله لبنان، حماس و اخوان المسلمین در این خبرگزاری منتشر شده است اساس ندارد.
آخر هفته گذشته در تاجیکستان تمرین مشترک نظامی با اشتراک نهادهای ضد تروریستی کشورهای اتحاد دولت‌های مشترک المنافع انجام یافت. این مشق‌ها در 3 مرحله صورت گرفته در مجموع 4,500 افسر و سربازان تاجیکستان و روسیه را فرا گرفت. برای انجام مشق‌های اخیر از روسیه 300 عدد تکنیکای نظامی و 30 عدد هواپیماها و چرخبال‌های نظامی آورده شدند. در دایره این تمرین روسیه از ضد تروریستان شرطی مجموعه موشکی اسکندر را استفاده کرد. گزارش نوبتی ما در همین باره است. در رزمایشگاه حرب میدان تاجیکستان دور نهایی مشق‌های ضد تروریستی کشورهای اتحاد دولت‌های مستقل زیر نام دوشنبه آنتی ترور 2017 انجام یافت. انتخاب رزمایشگاه مذکور به خاطر آن صورت گرفت که در 15 کیلومتری مرز تاجیکستان و افغانستان جایگیر می باشد. این مشق‌ها به گونه هشدار به تروریستانی که در قلمرو افغانستان حضور دارند معنی داد می شود. مرز تاجیکستان و افغانستان حدود 1400 کیلومتر را تشکیل می دهد. سیمومین یتیموف رئیس کمیته دولتی امنیت ملی گفت تاجیکستان در مقابل تهدیدها از سوی تروریستان به دولت‌های مشترک المنافع نقش کشوری بوفری را اجرا می‌کند. با توجه به فعال گردیدن گروه‌های تروریستی وضعیت در افغانستان بخصوص در شمال این کشور نگران کننده است. گروه‌های بین المللی تروریستی از جمله گروه دهشت افکن دولت اسلامی به شمال افغانستان انتقال داده شدند. طبق روایت تمرین تعدادی از جنگجویان گروه تندروی دولت اسلامی حضور خود را در ناحیه‌های شمال افغانستان تقویت داده مرز را عبور می‌کنند. برای نابود کردن آنها گروه متحده عبارت از نهادهای مختلف قدرتی تاجیکستان و تکنیک و نیروهای پایگاه 201 روسیه تشکیل و سفربر کرده شد. تروریستان شرطی هدف آتش سیستم اوراگان قرار گرفتند. در این تمرین روسیه برای نخستین بار مجموعه موشکی اسکندر ام را بیرون از قلمرو کشور خود در چهارچوب مشق‌های ضد تروریستی استفاده بود. موشک اسکندر ام از رزمایشگاه لاهور پرتاب شده در 140 کیلومتری هدف را در هر میدان محو کرد. میخواهم ذکر کنم که هدف تشکیل این تمرین مشترک نه تنها کارکردی عملیاتی یکجای نیروهای نظامی بلکه هشدار جدی به گروه‌های مسلح است که نقشه بی‌ثباتی در کشورهای عضو را دارند. قبل از آن در چارچوب تمرین مبارزه با تروریستان نیروهای قدرتی تاجیکستان گروه تروریستان شرطی را که تلویزیونی دولتی کشور را محاصره کرده بودند نابود کردند. شما برنامه خبری تلویزیونی آزادی را تماشا دارید و ما خبرهای آخرین تاجیکستان و جهان را برای شما میگیم. امروز در روز جهانی محیط زیست مقامات تاجیکستان گفتند که این کشور در پهنای دولت‌های اروپای شرقی و آسیای مرکزی در برابر تغییر اقلیم از همه بیشتر آسیب‌پذیر میباشد. طبق آمارهای رسمی سال گذشته در پی آفت‌های طبیعی 20 نفر به هلاکت رسیدند. مسئولین تاجیکستان میگویند امسال تنها در 5 ماه سال روان تعداد قربانیان زیادتر بوده است. نتیجه 24 حادثه طبیعی که در مقیاس جمهوری رخ داد متاسفانه 27 نفر شهروندان ما قربانی گشتند که این هم شماره اساسی قربان گشتگان در نتیجه فرآمدن ترمه در فصل زمستان و اول فصل بهار به قید گرفته شدند. از آخر تیر ماه سال گذشته و زمستان امسال موضوع ترمه‌فرایی و ففتیدن ساکنان تاجیکستان در چنین حادثه ها از موضوعهای داغ رسانه‌های کشور بود. بیشتری از حادثه های ترمه‌فرایی و ففت ساکنان در راه دوشنبه خوجند رخ دادند. تاجیکستان حال حاضر مشغول تهیه استراتژی ملی تغییریابی اقلیم است و انتظار می رود که این سند در سال جاری تصویب شود. و روز یکشنبه در ایالت کالیفرنیا ایالات متحده آمریکا گروه‌های نجات توسط چرخبال اسبی مجروح را از مکان دوردست به شفاخانه انتقال دادند. قبل از پرواز بیتاران به اسب دوای
таскин диҳанда дода то аснои парвоз он натарсад. тавре шумо мебинед ин асб ҳоло парвоз дорад ба истилоҳ. дар бораи ҷароҳат ва муолиҷаи асб хабари бештаре дастрас нашудааст ва шумо ин видеоро метавонед дар озоди видеои YouTube тамошо кунед. инҷо барномаи имрӯзро анҷом медем. агар шумо азизон майли хондан ва ё дидани хабарҳову видеоҳои аз ин бештарро доред, пас сомонаи озодӣ.орг ва саҳифаи радиои озодӣ дар фейсбук, одноклассник ва ҳам канали озодӣ видео дар YouTube дар хидмати шумост. ташаккур ки бо мо ҳастед, барномаҳои моро пайгирӣ мекунед ва худо нигаҳдори ҳар яки шумо бошад.